فرمان کہ کسی کہ غسل شرین کرت و پدا درہت پہ جمعہ کی، فکأنما قرب بدنہ، اشی اجر ہمین کہ بازیں کہ بزاں اشی ہشتری کشت و اللہ نامہ حیرات۔ قربانی کو ہشتری، حیراتی کو ہشتری پہ اللہ نام۔ چیا کہ پہ جان و جونا ہشتر چہ تمامیں دلوت و حیوانات ہلارینا کہ اللہ انسان دستا داتگا، چہ درینا مسترین جون ہشتری۔ گیشتر مردمے پرزونگا روت و سر بی، گیشتر مردمے دیگا تا کہ چلا ہوتا کہ پادیگ سرا ایر بی۔ فکأنما قرب بدنہ۔ ومن راح فی الساعة الثانیہ، کسی کہ دومی وقت تہا شو، یعنی یکی بو اول وقت و اولی برا، ہر کک شتاں آئینی مثال و آئینی درجہ ہشتر صدقہ۔ و آ مردم کہ چہ آیان و رندتر شتاں، یعنی اینقدر ماہلہ نہ شتاں، بلے انگا ماہلہ ات۔ فکأنما قرب بقرہ، اشانا ہم یک ٹوہیں زنڈیں اجری رسی۔ اشانی مثال ہم ہمشیں کہ بزاں اے مردما گوکی اللہ ناما ہلار کرتہ و سڈ و گڈ کرتہ و ونڈ و باجی کرتہ و مردمانا بہر کرت۔ چیا کہ گوک ہم مزنیں حیوانے و گیشتر لوگانا، انی واداپی و نارشتی فرصت و موقع پیدا ہے۔ ومن راح فی الساعة الثالثة، کسی کہ سیومی درجہ وقت شو، یعنی اول وقت نہ شو، درمیان وقت نہ شو، تو ہنچو بگو کہ بزاں آخری وقت شو۔ یا چہ آخری وقت کم پیسر، ساعت چون ہے دمانہ گوشن۔ آ دورہ ای وسائل نہ بوتگن کہ روچ 24 ساعت ہیں، تو 10 شتے تر انکہ ثواب رسی، 11 انکہ، 12 انکہ۔ بلے ہمیں پہ، یعنی اول وقت، درمیانی وقت، مزید چہ درمیانی کمتر و چہ آخر گیشتر، سیمی درجہ وقت کہ مردم شو، فکأنما قرب کبشا اقرن۔ گڑا آئی مثال آخری درجہ، سیومی درجہ وقت نسبت کسی کہ شو، آئی اجر مثال چو ہما کسے پیمائیں کہ یک کانٹییں گرانڈے پہ زوریں اللہ رضا خاطرہ صدقہ و خیراتی کرت۔ چیا کہ پدا چہ ای کسانیں دلوت و حیواناتانی تہا گرانڈ آ ہم پہ زور و کانٹییں، آئی ارزش و قیمت گیشتریں۔